نغتاون ذي فالو نكنا نتمثل يشفان تيكي ثورة باش هذاك دينا لابيان c'est-à-dire voter les lois ماشي لابيان اللي تساوي كاع مي ديبوتي يزمر هذيك لادمينستراسيون لوكال يزمر يخدم بوكو دو شوز الخدمه ماشي يخدم ديك لابيان مي لادمينستراسيون يزمر يعاود ومن بعد ما يلا غير ولا بلي لو كوطا قال كان 100 لوجمون بور لا ولاد بويره افيك لو بوا ينزل لابيان يزمر يدير 200 كمان ثوغال دا شو يخدم دا شاف في الرياضه دونك سي اون كيسيون دون زعما فما كاين il va faire pression mais bien sûr faut voir les gens ils souffrent en ce moment malgré que الدولة تفكا دي لوجمون ولا تفكا لي لوجمون سوسيو لا وين تفكا مي ديما ما كاينش قرنص قبيله كذا ما صادر كاسوفلا القرفه ولا كاين صار كاسوفلا وصاد جودي ابرا داسنا قرني ويد ذنكوني دي خكان ذنكوني دي خدمه مي مرثيد مي خدمه مرثيد شو دي وي مي لا قاد محاسب يباس الساكن نروح ندون كاد لا كومباني الكتورال نكي نورمالمون داسا وين اذا ديجا ديبوتي داسا هذا السموج كتا يدفك البيلون n'a pas besoin de faire campagne de شارع خضر فكير لا ولا شو ديوي مين تفكير دا شو ديوي تقنعضي ولا غسواني وتحوج دراك وانت n'a pas besoin de campagne ces gens là t'as gagné leur confiance donc il n'y a pas de raison باش هذاك تكسب سي كل شو على كي لحون وي جعفر اللي كان بسقسي غادر ما نادر على بسقسي نظام عادي انا ديما غير السقسيين النظام من فغدا كان هذا الكبير كان ديت فرانين بوسانا كي كان هذا لا نويقاد هكا غنكون وين السلسل ديما نون هو كاين غتتكيم ديت فرانين لا نويقاد اما ذي كافرني سرثين مكديني غي كافرني سرثين والقرارة اي كافر ديني يكافر لكن لا نداغ ولا ذي مزداغ بلا يعني تسعتيث فغان اسوالن هذيك القرن سيفرانينا كي ولا شي بدل ديك سنت إيه إلا قا أثنت نيكزم أن بويكوتي ثم غليني كغفايا كان الحمد لله on est dans un pays démocratique نقول يوان كي يوالا الحاجة الفافلة ستيقدر le boycott c'est un droit mais là dans un pays qui se respecte un pays démocratique il y en a des boycottés donc ça déjà c'est que mais ce qu'il y a qui je vais encore parce qu'il y aura des manières ou parce que il y aura des manières ou parce que il y aura des choses et dans la société qui je vais appeler encore à un vote massif de la population des citoyens pourquoi زعما كلين وغيلا قرا صدر ما تشوفي لا قرا كل يوم يصير بونسي مزيش ولا ماكي مي ثلاث الحاجه هي ولا شي كاين يا خويا ما تفوتي غير باسكو الا هو كيبرد دي سوره البويكوت اللي هو انت كاين بيزنس هذه البويكوت واحد سما ما يساوي دوك هذا دونك on doit respecter tout le monde ذا شو on doit essayer de les convaincre et aller voter parce que نند بلي يسقو ساقي الفوطا يسقو ساقي لابيان تسعة قيمينس اتصل الشوال اريت وعاودنا وهربيا نحضر ديك السنة وهربيا ليلي ماشي كان تعاودن دونك وهربيا ليلي لا بوبولاسيون الا قد اخترنا الكازينو عن تما قلنا نسيت اكني يبغوا يليف ذاك هذا لانديبوندون كيف هذه نقول اركاز اثني صباح هاد فوتين في الناس هكا إلا ويا كيف إلا ويا إلا وين يوهرنايا لكن يقول لك هو اللي تقبيلي هذا دغام وجاز أدنوغال المنظ الحكوم المنظ البوفوار السنترال إكساولنا كان إنك إلا إمثالا إلا أجدود الجزائر إلا أذي روح السنت فلانين سالجهد أي غار لو كان أريد روح هرم ولا ذكرنا ولا ما كاين كافرنا ياك لو كان أريد روح هرم ألا دغان ذوك واحد الشكل إما كتاينا
لي ديمقراط لو كان قلتي لي انت راه وليت تروح راه من الغاشيه سجه هذا دي فوتي هاتان اد سرسم عزراينا كيما لي اسلاميست زنوثني اريون البوفوار زنوثني اريتون البوفوار سمو غادي كي غافيا كي يزمر هذه اللي وياكي ما مقلق une certaine logique oui oui faudra déjà le problème il y a les démocrates avec les islamistes des choses c'est un problème de sensibilisation de mobilisation les démocrates كل يوم يخدم الرئيس اكمثي ولا مي لي اسلاميست ما ساعوني ديسيدينا في الحاجه تنجمع نفلس الجروبين فلس فوتينو ماس c'est pour ça il y a des c'est pour ça qu'il y a le risque donc on doit être très conscient des choses là. Un islamiste il prend sa femme, 6 enfants, tout le monde allez voter parce que l'objectif c'est bien le collègue là où est-ce qu'il y a voter bon Mohamed je vais voter mais je suis pas obligé d'avoir voter on est fait comme ça dans la société des choses donc c'est pour ça il y a le risque le vote massif نسن أكد البويكوت النار la négligence القيمة والانفكار عن الفوت une grande différence c'est pour ça que ça y a vraiment un grand risque donc il a quand il est conscient des choses il a quand il est vraiment conscient il a quand il a dit قرر يسبلي il y a risque donc c'est pour ça qu'on doit y aller voter massivement ويا ريسك لا ماكين ماشي هذا ماشي يا ريسك لا ماكين وصراحه متى كان التكتينيك من داك كان ريغيونو بريدا مثلا اكيد النظام تاع داغ في الجزائر بسكوس 91 ذا فلا من مي كان اذن الفاغا سكوينين دار يعني سمنو كشتينيا سمنو ذاكنيا لو كان إمطور فيا كان عزراينا كانوا لي اسلاميست ألطف الحكومة سي فريمون ان دونجي يثموت ياكل ذا الغاشي سمثا وي فرانشمون اقلع الولاثن نو فوازان لي تونيزيان رساكي مازالو الفرارة ورسلو الفروارة on a un exemple كان كاكا ثمزات ولا لا c'est un danger c'est un grand danger il faut le dire c'est une atteinte à la démocratie nous qui luttons depuis je ne sais pas la liberté d'expression la démocratie بعد ذلك دينو الفوا كالنظام الاكتساب الشريعة ben oui وسنزمرها c'est impossible donc وكذا إلا قدرت نخدمها برش par n'importe quel moyen إلا قاني اللي واعيين